امر راء سنگهه راجپوت جو خط، منهنجي مٺڙي ڌيء. مور پنک جهڙي منهنجي ڌيئڙي، تون مون کان وسرين ڇو نه ٿي؟ آئون توکي وسارڻ چاهيان ٿو، پر تون پل به نه ٿي وسرين. ماني کاوان ٿو ته نڙي ۾ اٽڪي پوين ٿي، سمهان ٿو ته ننڊ ۾ خواب بڻجي پوين ٿي، هلان ٿو ته وک وک ۾ وچڙي پوين ٿي. ٻچڙا! تنهنجي ياد مون کي برباد ڪري وقت کان اڳ ماري وجهندي. آئون وڃان ته ڪيڏانهن وڃان؟ تنهنجون سارڻيون ساهه کڻڻ نٿيون ڏين. تنهنجي معصوم صورت ان ميوڳي مند ۾ اڄ وري منهنجي اکين ۾ ڳوڙهو بڻجي تري آئي آهي ۽ آئون ان ڳوڙهي جي درياء ۾ ٻڏي ويو آهيان. نماز شام جو ئي ويلو آهي. پکي پنهنجي واهيرن ڏي واپس وڃي رهيا آهن. مال وٿاڻن ڏي وريو آهي. آسمان تي بادل آهن. ڳوٺ جي ريل ۾ ٻين جا ٻارڙا راند ڪن پيا، پر منهنجي گڏڙي، تون ڳوليم نه ٿي لڀين. منهنجون بدنصيب اکيون توکي ڳولي ڳولي هاڻي ٿڪي پيون آهن. تون انهن راند ڪندڙ ٻارن ۽ آسمان جي تارن ۾ ڪٿي به نه آهين. ٻڌاء تون ڪٿي هوندين؟ هتي ڪو به تنهنجو ڏس نه ٿو ڏئي. گلن ۽ ڦلن کان ڦٽري منهنجي گڏڙي، تون الائي ڪهڙي ستارن ڏي هلي وئين. ڳوٺ جي ٻين ٻارن جون ٻوليون ٻڌي منهنجا ڪن تنهنجي ٽهڪن کي ڪنائڻ لاء ترسن ٿا. ڪاش! ڪٿان اچي هڪڙو ڀيرو ئي سهي هڪڙو ته ٽهڪ ڏئي وڃين ها. هڪڙو ڀيرو اچ مون کي بابا چئي سڏ ڪر ته آئون موء شڪريائتو ٿيان. چري! اولاد مائٽن کان موئي به ناهي وسرندو. آئون ته جيئرو آهيان، تنهنجي موت جو عذاب به ڀوڳيان پيو. هن وقت منهنجي نظر ان نم جي وڻ تي پئي آهي، جنهن جي وڏي ٽار ۾ تون ننڍڙي لوڏ ٻڌي لڏندي هئين. تون جڏهن وطن ۾ ورساڙو ايندو هو، ترايون تار ٿي جل هلولا ڏينديون آهن. نم جي ان ٽار ۾ تنهنجو ٻڌل لوڏ جو ڳاٽو اڄ به نظر اچي رهيو آهي، پر نه تون نظر اچين ٿي ۽ نه ئي تنهنجي لوڏ. تنهنجي لوڏ کان سواء نم جون ٻانهون ٻوٽيون لڳن ٿيون، ائين لڳي ٿو ڄڻ نم جو وڻ وڌوا ٿي ويو هجي. اڄ به ڪو ٻار ان ٽار ۾ لوڏ ٻڌي لڏي ٿو ته منهنجو هانء تنهنجي ياد جي سنڌوء ۾ ٻڏي ٿو. آئون هن وقت ان ڄار جي ڀرسان گذريو آهيان، جنهن جا پيرون توکي پسند هوندا هئا. ان ڄار ۾ تنهنجي اکين جيڏا پيرون اڄ به بيٺا آهن، پر تون نه آهين، تون نه آهين. تون نه آئين ته پوء پيرون ڪنهن لاء چونڊيان؟ هي تو جهڙا مٺا پيرون توکان سواء نڙي ۾ نانگ وانگي ڏنگي وجهندا آهن. منهنجا ٻچڙا، مون کي خبر آهي، هاڻ تون ان ڄار جي پيرون ڪڏهن به کائي نه سگهندين. تون ان ڄار وٽ ڪڏهن به نه هوندين، پر پوء به منهنجي مجبوري دل هر سال مون کي ان مند ۾ ڄار وٽ وٺي ايندي آهي ۽ آئون ٽار ٽار ۾ توکي ڳوليندي پيرون جيڏا ڳوڙها ڳاڙي هليو ويندو آهيان. نه تون ملندي آهين، نه ئي تنهنجو ڏس پتو، ڀلا مئلن جو به ڪو پتو هوندو آهي، پر ڇا ڪيان، ڌيئڙي هڪ پيء آهيان. پيء جنهن کان ڌيء جي جدائي جو ڌڪ وسري ئي نٿو، رانديڪي جهڙي وڻندڙ ڌيء، پتاشي کان مٺي ڌيء، توکي ڪيئن وساريان. هن وقت منهنجو گذر ان گهٽي مان ٿيو آهي، جنهن ۾ تون برسات وسڻ کان پوء ڀنل واري مان ڀونگلا ٺاهي راند ڪندي هئين. اڄ به واري منهنجي اکين وانگي ڀنل آهي، پر ڪو به ڀونگلا ٺاهڻ وارو نه آهي. منهنجو بادلن وانگي آگميل اکيون توکي واري جي ڪڻ ڪڻ ۾ ڳولي رهيون آهن، پر تون ڪٿي به ڳولي نٿي ملين. ڌيئڙي ٻڌاء، هن وٺي واڻي واري مند ۾ توکي ڪٿي ڳوليان؟ مون کان پل به نه پري ٿيندڙ منهنجي ٻچڙي، مون کان ايڏو پري ٿي وئي آهين جو اکيون ڏسڻ لاء ترسي ويون آهن. توکي ايڏو جدائي، جلدي جدائي ڪرڻي هئي ته پوء مون سان ايڏو پيار ڇو ٿي ڪيئي؟ ڇا پورب جنم جو ڪو بدلو رهيل هو جو ايڏي وڏي سزا ڏيئي وئين؟ تنهنجون گڏڙيون ڏسي تنهنجي ماء تو لاء نت روز مري ۽ جيئي ٿي. تنهنجي تعزيت ته تنهنجي ماء جي ممتا وصول ڪري ٿي، پر ان جي تعزيت ڪير وصول ڪندو جيڪا تنهنجي وڇوڙي تي خود مري چڪي آهي. وقت کان اڳ ۾ تنهنجي اچانڪ اولاڪي منهنجي ته لولاڪي لوڏي ڇڏي آهي. صبح جي ننڊ مان اٿان ٿو ته اکيون اول توکي ڳولين ٿيون. ڏينهن سڄو ڏنج ۾ گذري ٿو، رات جو سمهان ٿو ته اکيون توکي ستارن ۾ ڳوليندي آڀاڻيون ٿي پون ٿيون. رانديڪن جا دڪان ڏسان ٿو، دل ڀرجيو پوي ٿي. ميون تان من ئي کڄي ويو آهي. انبن جي موسم ۾ بصر به نٿي وڻي. ڌيئڙي! توکي ٿڌا جوس وڻندا هئا، ان ڪري اڄ به ٿڌا جوس ڏسي منهنجي اکين مان ڪوسا لڙڪ ڪري پون ٿا. شهر مان هٿين خالي موٽان ٿو، گهر جي گهٽي پنهنجي هٿن وانگي خالي ڏسي دل ڀرجي اچي ٿي. مون کي ڏسي ڪير به بابا بابا چئي منهنجي چولي سان نٿو چنبڙي، جنهن جي مرڪ پسي ساري ڏيهه جو ڏنج گهٽايان. مون کان انگل ڪري ڪير به خرچي نٿو گهري، منهنجي کيسي ۾ اڄ به اهي پٿر جا ٻاٽا ۽ بلور ائين جو ائين پيا آهن، جن سان تون کيڏندي هئين. ٻاٽا ۽ بلور کيسي ۾ ڇڙڪن ٿا ته منهنجا لڙڪ ڇڻي پون ٿا. تو سواء زندگي زندگي ناهي رهي، مون ته توکي خواب ۾ به وڃائڻ نٿي چاهيو، تون حقيقت ۾ هلي وئين، تنهنجو وڇوڙو ڪيڏو نه وڏو حادثو هو، منهنجا ٻچا. منهنجا ٻچا، نياڻيون بار ناهن هونديون، نياڻيون ته ٻار هونديون آهن، ڀلي ٻڍڙيون ٿي وڃن، پر پيئرن لاء ٻار ئي هونديون آهن، ڪنهن جو ڪک به نه سهڻ واريون نازڪ ۽ نفيس تو وانگي ٻار هونديون آهن، نياڻيون جڏهن وڇڙنديون آهن، تڏهن سمورو سنسار نوا بڻجي پوندو آهي. نياڻيون زحمتون نه پر نعمتون هونديون آهن، نياڻيون هونديون آهن ته گهر ۾ برڪت هوندي آهي، نياڻيون وينديون آهن ته ڀاڳ سان کڻي وينديون آهن، تون به منهنجو ڀاڳ سڀاڳ سڀ ساڻ کڻي وئين، تنهنجي وڇوڙي کان پوء آئون صفا سڃو ٿي ويو آهيان، منهنجي ڌيء، اولاد کان سواء هن دنيا ۾ رکيو ئي ڇا آهي؟ اولاد آهي ته سڃ ۾ به سرهائي آهي، اولاد نه آهي، سڄو ڌن ڌوڙ برابر آهي، فقط تنهنجو بدنصيب پيء.